ጸጋናይ አምላኽ አሉ ምሳና አይሓድግናን ይባርኽና ዕለት ዕለት ያብየና ጸጋናይ አምላኽ አሉ ምሳና አይገድፍናን ይባርኽና ጸጋን ሰላምን ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስኩም ይኹን ተኸታተልቲ ናይ ጸጋ ዘመን መጉቦት አገልግሎት ተሳኹም ዘለኹ ከምትልምዱ ሓውኹም ዲያቆን ዮናስ እየ ከም ፈሪድ ዘላምላኽ ሎማ አንተ ድማ ይጠቕሙ ዝበልኩም ሓሳባት ሒዘ መጽ ኣለኹ እቶም ዝእረሙ እንዳአረና እቶም ዝቕበሉ ድማ እናተቐበልና ንመጽሓፍ ቅዱስ ከምትልምድ መንፊትና ጌርና እናነፈና ክንከይድና እግዚአብሔር አምላኽ ድማ ዘስተምረና ቃል ተቐበልና ድማ كنحلفنا مايتي سلازي نابتي لما عزدالو فيديوهات كتحلفلكم سناي مكتال نزي فيديوز دما كسام ودعتا كتكاتلون لايك بمغبار دما خجمرون بتحتنا يحسنكم سناي مكتال أبولاً تركب دلا أرثوذكسات بتكريستيان أب سومونزي انتهى قاتم إذا بستعزبوا دلهم مثلي أب سومونزي وشتي كسري أرثوذكسات بتكريستيان أبولاً زقاتم بأسيو ننحد حلم إرتراويان دم إذا بقى سزي ما بقى سيو انتهى مخانو كحساب زي ساعة زي أزهون ازدوها بمبره كساب زي هالو جن الدقلعو نعشوه سانات عبيتن بعد ما زدفون سباتنا أبزلو لبتكريستيان كلتا سوات مسحارة سبب بتري بمقوميانا بتكريستيان كبأسيوم ترايم إذا ما أنا مجمع رجزي يكونن أبز حلف قد مسلسل سامنتها توني خون أب كسري وش بتكريستيان كم تعين تكبارات هقاتي منيرو رسيم أبو هولاند إذا تكبارات زي حدش هيكونن نوي حمتات خيط سنحيو بفلاي ما أبو أوروبا مالتي مبتتان ناي بتكريستيانات كقاتم سنحيو بزح ملس زي ترخبون حطوتات كل عال سنحيو أجيكن ناي مودة بتسحيو سب أبو أوروبا زركوب دلو سدرابي أرثوذكساوي ناي إرترا بتكريستيان دكون كل أخو ناب ناي جبتي بتكريستيان كل أخو خساب الجمهورية مكونهم دلو حلفتي ناي محبر الشبكة أوروبا وزركوب دلو بتكريستيان أرثوذكس نزنا جرزك ساب حجم ملسي هابولون إذا قاتم دلو شجرات ما الناش عكم زعينة تكبارات ولا حنت ملسه هبولي قالون دلو مالتيو أنتو قلنا جن إذا حركة زحزنيو من الوقت نتم حدش زخونكم سبات حدشكم يخلي خوني زنا جرزي حدش هيكونن هنا كام نفولتو زبت كريستيان مالتيو بفلاي أب أوروبا كم إيه أنا وين بخم يتقبلنا ببأس يتقبلنا نجروجن اتشجرن تايو ريخم علىكم اتمخنيات كفلت علو نسدم ما حدني نكريستوس إيسوس بزي مفلاتي قويتا إيسوس كريستوس نابزم درزي انتاي كجبريز مزه نهزبن إسرائيلن حالن خجبر نهزبي مالت ندك سباتن نأجزي أبيهرن دما حالن خجبري أجزي أبيهرن سبن بحات أتفرال يوم نيرم سلازم ندك سبات حات أتهم بموساد صادق عن بمقبار مس أجزي أملاخ تعرفون يسوع كريستوس سبن دما بحجي بجزرت بعالتهاونت تفلال يوم نيرم እግዚአብሔር አምላክ ድማ በወዱ በኢየሱስ ክርስቶስ ግሮኻ አልቦ አይሁዳዊ ወአልቦ አረማዊ አይሁዳዊ የለ ግሪካዊ የለ ቡኡ ሐድሽ ሰብ ምንት ክፈጥር ክብል እግዚአብሔር አምላክ በወዱ በኢየሱስ ክርስቶስ አመስቀል ነቶም ህዝብን እስራኤልን ተባይለም ተፈላልየም ዝነበሩ ድማ ሓደ ገይርዎም ስለዚህ ጳውሎስ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 1 ክዛረብ ከሎ ተናፈቀኑ ክርስቶስ ዶ ተመቃቂልዩ كل تدريب نالو سلازي قويتا إيسوس كريستوس مسيو أمسكال زو على حاتيات كابدك سبات بمرحاق ندك سبات مس إجزي أبيهر متعراقيو عليه تاونت كابدك سبات بمرحاق دما نتوم تفلالي زنور دك سبات حاد بمقباري حاد أكال بمقباري بيتا كريستيان زي أكا تسفح فزلوا أب أرثوذكس بيتا كريستيان زي أب هولاند زولو حاونا سيما حاونا يمثلني حجي كونن جميرو كاب قدامي نير اللي 15 عام تاوصير له كاب قدام كاب تنتي ونيرو تمام بوتات كنورنا كلو اب عماليت اب قمت ون زغاطم زنبري ازي اتشغرو حدي منفساوነት ወደማ ክርስቶሳውነት በደንብ ዘይ ምርዳይ ንክርስትና በዘይ በደንብ ዘይ ምፍላጥዩ
እቶም ዝባእስ ዘለው ጌጋ ዘለው መስለካ መቆሚያ እኮ ሓደ ካብቲ ንዋየ ቅዱሳን ዝበሃሉ ሓቀ ንዋየ ቅዱሳት ዝበሃሉ ጴንጤ መቆሚያ ገይሮም ከበሮ ገይሮም ክዝምሩ ስለ ዝራእይዎም ብፍላይ ዞም ኢትዮጵያውያን ከሲሶም ነይሮም ያ በጴንጤ ገይሮም በመቆሚያ ገይሮም ግን እኮ እቶም ኦርቶዶክስ ካ ይባእሱሉ ኣለው ካልእ ሰብ ክሕዞ ንዓኻ ቅዱስ ይበቃ ንስኻ ክትባእሰለኻ ንዓኻ ምንም ኣይኮነን ስለዚ ክርስትና በደንብ ክንፈልጦ ኣለና ብሩኻተይ ክርስትና በደንብ ክንፈልጦ ኣለና ኣቦ ቆሺ አብርሃም ዝበሃል ቦ ነይሮም በጣም ዝፈቶም ሰባኻ እዮም እንታይ እዮም ዝብል ነይሮም መሲልኩም ስምና ተዋህዶ ግብርና ግን ባዶ ስምና ክርስቲያን ግብርና ግን ሰይጣን ይብሉ ነይሮም ኣቦ ቆሺ አብርሃም በጣም ተባዕ ሰብኣ እዮም ተም ትፈልጥዎም ትፈልጡ ኢኹም ንዓይ ዝፈለጥኩኒ ለኣቦ ቆሺ አብርሃም ትፈልጥዎም ኢኹም ክርስትና ማለት ኣብ ኦርቶዶክስ እዚ ሕጁን ጉድለት ኣብ እዞም ዝባእስ ዘሎ መናእሰይ ኣይኮነን ኣብቶም ሰባክያነ ወንጌል እምበር መንእሰይ ኣታካህን እውን ምኽረይ ናባኻ ክበካ ቃል ኣምላኽ ንፍልጠት ብሰለስተ ገሊፅዎ ኣሎ ብፍላይ ቅዱስ ጳውሎስ ፍልጠት ሰለስተ ዓይነት ፍልጠት ኣሎ ኢልዎ ኣሎ ቀዳማይ ፍልጠት ጳውሎስ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 2:4 እግዚአብሔር ኢሉ ኩሉ ሰብ ክድሕንን ናብ ሓቀኛ ፍልጠት ክበጽሕን ይዝፈቱ ኩሉ ሰብ ክድሕን ናብ ሓቀኛ ፍልጠት ድማ ክበጽሕ ሓቀኛ ፍልጠት ዝተባሃለ እቲ እግዚአብሔር ዘዳለወልና ፍልጠት ንዕኡ ፈሊጥና ድማ ንወዱን ኢየሱስ ክርስቶስ ብምምሳል እንመላለሰሉ ፍልጠት እዩ እዚ ፍልጠት እዚ ድማ ኣብ መጽሓፍ ቅዱስ ተቐሚጥና ዘሎ እዩ ንክርስቶስ ኢየሱስ ምፍላጥ በክርስቶስ ኢየሱስ ጌርካ ድማ ንእግዚአብሔር ምፍላጥ እዚ ፍልጠት እዚ ኣብዚ ዘመን እዚ ብዝግባእ ክርድኦ ኣለና ማለት ስለዚ ሓቀኛ ፍልጠት ዝበሃል ኣሎ ካልኣይ ፍልጠት ዓለማዊ ፍልጠት ኢሉ ኣሎ ጳውሎስ ሕጁን ኣብ ጢሞቴዎስ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6:20 ኦ ጢሞቴዎስ ነቲ ብሕድሪ ዝተዋህበካ ሓልዎ ካብቲ ብሓሶት ፍልጠት ተባሂሉ ዝጽዋዕ ዓለማዊ ከንቱ ክትዕን ዘጋጩ ሓሳባትን ራሓቅ ገሊኣቶም ነዚ ብምእማን ካብ እምነቶም ዘንበሉ ኣለው ይላል ዓለማዊ ፍልጠት ፍልስፍና ማለት እዩ ዓለማዊ ፍልጠት ኣሎ ዓለማዊ ፍልጠት ዘስድዖም ሰባት ስለ ዘለው ድማ ካብ እምነት ካድ ዘንበሉ ሰባት ኣለው ስለምንታይ ነታ ሓቀኛ ፍልጠት ስለ ዘይፈለጥዎ ማለት እዩ ሳልሳይ ድማ ናብ ሓቂ ቃል ግን ከዓ ናብ ሓቂ ዘይበጽሕ ሓቂ እቲ ቃል ሓቂ እዩ ግን ከዓ ናብ ሓቂ ዘይበጽሕ ሓቂ እዩ ከዓ ከምዚ ብምባል ይገልጾ ጢሞቴዎስ ሕጁን ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ካፍዲ 5 ክንበልኩም ይቅርታ መልክዕ ኣምልኾ ዘለዎም ነታ ሓይሉ ግና ዝኽሕድዎ ክኾኑ እዮም ካብዚኣቶም ረሓቅ ገለ ካብኣቶም ናብ ገዛእ ሰብ ኣንስቲ እናኣተው ነተን ሓጢኣት ዝመልአን ብትምኒት ዘበለ ኩሉ ዝድፋኣ ድኹም መንፈስ ዘለዎን ኣንስቲ ዝማርኹ እዮም እዘን ኣንስቲ እዚኣተን ኩሉ ሰዓት ዝማህራ ናብ ፍልጠት ሓቂ ክበጽሓ ግና ኮቶ ዘይክእላ እየን እዘን ኣንስቲ እዚአን ኩሉ ግዜን ዝማህራ ናብ ፍልጠት ሓቂ ግን ዘይበጽሓ እየን ኩሉ ግዜን እኮ ዝማህራ ግን ናብ ፍልጠት ሓቂ ኣይበጽሓን ኣብ ኦርቶዶክስ ዘሎ ኣማኒ ኩሉ ግዜ ዝማሃር ናብ ፍልጠት ሓቂ ግን ኣይበጽሕን እቲ ጉድለት ኣበይ ተራልካኒ ኣብ መማህራን ስለምንታይ መማህራኖም መልክዕ ኣምልኾ ዘለዎም ነታ ሓይሉ ግና ዝኽሕዱ እዮም መልክዕ ኣምልኾ ዘለዎም ነታ ሓይሉ ግና ዝኽሕድዎ ኣብ ናይ ኦርቶዶክስ ቤተክርስትያን ኣብታ ቤተክርስትያን ናታ ዘዕየትኒ ብዙሕ ጉድ ይኮ ዘሎ ክንዛረበሉ ዘይንደሊ እቲ ጉድ ግን ብመን ዝፍጸም በቶም መማህራን ሓደ እዚ ጉድ እዩ ስለምንታይ ንሶም መልክዕ ኣምልኾ እዩ ዘለዎም ነታ ሓይሉ ግና ዝኽሕድዎ እዮም ስለዚ ንሓይሉና ካሓድካ ንስራት ክትምህር በፍጹም እግዚአብሔር ኣምላኹና ይቅበለልካ እዩ እቶም ንስኻ ትምህሮምን ፍረ ኣየፍርዮም ሓደ ጥንቁ ዝኾን ከሎ ካልኣይ ትምህርቲ እዩ ሕግን
أبزنا يتميتوس الشجر نتاع إزولة الكاني أبقدم يتميتوس كركا مصحف أزنا إزهم سواء زياتهم حق يستمر نيرهم حقن تسجان حواويسكا تمرت أهليو فشول يزبال ويدما كنتو ويدما كالق وانجيل الولب بغلاتيا مالتي سلازي حقي زتدمرو تسجا يكون كالق وانجيل دما رغومي تبايلو سلازي حقن تسجان حواويسا تسبخ بيت كريستيان وتصيتو ازي زخون مالتي سلازي نكريستوس بدم بمفلات يدلي نكريستوس كنفلطو يغبئنا ايو كمتي كنفلط زغبئنا كمتي مصحف اقميطو زلو نكريستوس بدم بكنفلطو يغبئنا ايو سلازي حدا قال بنبال از مدب كعصو رومي معراف 10 باولس حدا قال تداريبلوس لاسرائيلوان زقربو صلوتين نللاين اسرائيل من كدحنيهم سلام تايلو أبزت تجاجي فلتت دعاء كوين امبر بأملاهم كأناتكم زخونسي أنا امسكر الله مين أنا ون أورتركس بزجبا إذ مسكر الله بزجبا نتهم أمنتي بتعمز فتوى ميم سلام تايز بالكام رسولنا أمنتيهم أبزت تجاجي فلتت دعاء لو كوين امبر بأملاهم بهايمانتهم كأناتكم زخون مو مسخاخرين مسؤوم زعبنا إناكو مسخاخرين نجارو جن اتفلتت زتجاجي فلتت يلو باولوس كم زولا أب زتجاجي فلتت ده اللمبر بعملهم كأناتكم زخونو أنا مسكر الله بخمس بلد إحنا هون مسكرنا سلام انتاي نتي كاب أملاخ زمس صدقي سآن مفلاتهم نايرؤسهم صدقي خطخلو بمد لا يوم نرؤسهم أبتت صدق أملاخ أيجزؤون يبل سلازي ريخ الله خبرو حاو እግዚአብሔር ናብዝደ ለፍልጠት ክትመጽአለካ ንክርስቶስ ብዝግባ ክትፈልጠለካ ክርስቶስ እንታይ ገይሩ አብ ክርስቶስ አሌታውነት የለን እዚ ብዘሕዝን አጋጣሚ አብ ኦርቶዶክስ ጥራሕ አይኮን አብቶም ጴንጤ ዝባሃሉ ወይ ድማ ፕሮቴስታንት ዝባሃሉ አሕዋትናውን ስጋ ለቢስ ብሎ ይረአሎ ስለዚህ ኩላትና በየማን ኮነ በጸጋም ዘለና ናብ ክርስቶስ ንምጻ ክርስቶስ ሓደ ገይሩና ንሱ ርእሲ نحنا أكلات بزحات كان تخنا بكرسوس جنا حدا أكلنا تباهلي زون جبر إجزار أملاخ يدق فنا مقدي نقاط سلبولسكي إذا في ذي أبز سالستي مثلني بتعمل بزح جزء سبات كاولا زرع أخوة بداية أنا أول ما سيت أثني إذا فتح خاينة قرد ما نبتفتو بوتا ختم محالفه زي من إساين ريو زلنا كمان أخت ريو خلقها بلعلي أخت ريو خلقها زي توقاساك عليه زي سأني يمثل بتحدد ما خطيئة خلق ما زحبت ما خاي مثل مصحف قدوس كزارب كله تيميتوس مانو قداماي قرنطوس مراف حده كم زيبل كفو دربعته سلاتي بكريستوس يسوس تاوكم ጸጋ አምላኽ بزعباكم كل ጊዜ አምላኸይ أمسجن الله زمسكنو زلو خاطي بزعبا كريستوس زمسكرنالكم اباخاتكم صنع سلسرخبه بكل قالن بكل فلطتن بو سلازهابتمكم يبل بكل قالن بكل طببن سلازهابتمكم بتጸጋ ማለት ስለዚህ እዛ ሓውና በደገ ሆሪያ خلنا ዝደኸይ ድመስል በቲ ኣብ ስምዒት ኣስዩ ዝምሮ ዘሎ ድማ ዝምሮ ዘሎ ሆሪያ خلنا ድማ እዚ ቃላቡ ስጋ ዝለበሰ ይመስል ናይ ሓደ ክርስቲያን ህይወት كون زلوا كم زخر يتصحنا السباي حدا كريستيان مالت هيوتو كريستوسي نزي مصحف بغويتا تحغسو دغيمه تحغسو لكم الله خزبله باولوس بغويتا تحغسو بالكل فيليبيسس مصحف كصحف كله اب اسر بيت نيرو ስለዚህ بغويتا تحغسو اره باولوس حيم قديو اب اسر بيت تاسري خلاص تحغسو خلنا متان كيبلو دغيمه تحغسو
بنبال لك كم تقول تعيس كرسوس أمان أمان إبلكمو يبني رحكي أمان أمان بحق زي قال مدقام قال أصنعوت يبهال قال أصنعو ويدما قال أصنعو مالت نتك قال مصنع نايو حقي خمزوغنه منقار مالت ስለዚህ ጳውሎስ በጎይታ ተሐጎሱ ደጊመ ተሐጎሱ ለኩም አለኹ ኩልኩሉ በጎይታ ይዝለና በኻላ አይኮነን እኮ በኻላ አይኮነን አብት ተሰለንቀውን ኩሉ ሰዓት ተሐጎሱ ከይቋረጽኩም ጸልዩ በሁሉ አመስግኑ ይብል ሐቀይ ስለዚህ በጎይታ ተሐጎስ ጎይታና አኸንታይ ካይ ደስታ ካዩ ኢየሱስ ክርስቶስ ካብ ኃጢአት ከናገፈካ ካብ ዲያብሎስ ናጻ ኸውጻካ ካብ ኩነኔ ናጻ ኸውጻካ ይኮነን ሞይቱ ክትሕጎስ ይውን ሞይቱ መልካ حقوس መንግስት አምላክ ግና በመንፈስ ቅዱስ ጽድቅን ሰላምን حقوسን ያንበር بالعلم السناي ኮነትን ከምዝል መጽሐፍ አቀይ ጽድቅን ሰላምን حقوسን ክነግረካ አብገነት ኮፊሉ ማይዝጸምእ ሰብን አማኒ ኮይኑ ዘይሕጎስ ሰብን ክልቲኦም ዘደንጉጹ ሰባት እዮም አብገነት ተቀሚጡ ማይዝጸምእ ሰብ በርባዕቲኡ ማዕዝን بربعتيو بوتا وحجنا وحزه ما ينافس ما يدصم سبن اب غويتا خوينو دما زي حغوس سبن زم سات زياتهم ازيوم زدنغصو سباتي سلازي بغويتا كون حغوس يزلنا بروح حوي بغويتا تحغوس كل غزي غيدن فو خاله مال بغويتا يلوكا سلازي هابتمكا سلازي تمرعخا سلازي ولدكا بيزنس سلازي غاچخا مكاين سلازي غزاخا سلازي وننكا ايكونن بغويتا تحقس اذا منفس زخلا بسكم بغويتا بيس كورسوس صلاه بونت كبرنا املاخنا يكوننا بغويتا خنحقس علينا غويتا اغزيابير دق اغزيابيرنا اغزيابير دقو سلازخنا خنحقسو له طرح زلي اسك ولد اندر اهلهم ابزهم ادكم حفابل ولدي يلهون ولد اندر اهلنا كاب دقهم ناي دقهم حزن ناي دقهم بخات كتريو سوات لهم ولد خونكم دقهم كبرهو كحزنو خصنو خطريوم كلهم دسيلكم دي اكسيابير دمالك اخومي دقو سلازخنا كن حزن طلالا ايدلنيو كن حقوسو لي زل سلازي نتحقوس بغويتا بريس كان هيوت ونكا نحنت معالتي ابروخي هيوت نحنت معالتي قالو نسيز بالحقي اتبالو لجسام سلا صباح ايتچنقو سلامنتاي صباح عينات كان يا تمالون كيدا أنا تكايكونت أي تركباني خا أي تملساني خا سلازي هيوت حدا معلتي لومي أب حدا معلتي خاتوليدك حدا معلتي ما خت موتي خا حدا معلتي خات نبر الله خا سلازي نلوم نبر تمالي أي تملساني خا بفوتسم صباحونا أي تركباني خا لو من تاي كم زقات مني فلدني يعني لومي تحقس كا وعل كم نوخ سامشت كسب زلخا سلازي زي ودي بتعمي سبات قاول ريو انا بقى بتعمي تمسيتو خزمر كلام سراخو دس يلن تحقي سماريتي سلازي اذا خنغبر اغزيار املاح يدلينا سلامنتاي نحنا على علم تحت سلازبلنا يكونن حقوس النمس اب غويتا مسن نخوني مصحف كبزاله كلهم تايزبل اتي اوشت بتا اوشنا زلو حيلو غيرو ابانا زغبرو غيرو بت كابتننا كابتن احنا ان حاسبن ان لمنن انبزا عزيزو كغبر زكالو املاح كابزل عالم نولد ولدو ببيت كريستيان كبرن مسكان نوع يكون بالحقي كابتن احنا ان حاسبن ان لمنن انبزا ابزيحون عزيزون كهب زكالو املاح كابتن سخا التحاسبن اتلمنن انبزا ابزيحون عزيزون كهب زكالو املاح يزلك بريس كات لذي بالك اني انت مسلكا اسمع أنت تقربوا لرأسية أم رأسية هو اسمع أنت تقربوا لرأسية أم رأسية نسخة نعمل يخم لدلو نسخة نرأسي كاب رأسي سي نسخة تقربوا ويدما كابين لعلنا عايسي نسخة تقربوا مالتي اسمع أنت تقربوا لرأسية أم رأسية كابين لعلي نعاي تقربوا نسخة من اجزي أبير سلازي كابا خان لعلي نعخذ قربو እግዚአብሔር ነዚህ ጳውሎስ እኮ ካብተን احنا ان حاسبون ان لمنن انبزا ابزيحو اعزز كبز قال املاح نسخه اتلمنو نعخذ يتقم كونه خلي املاح ግን نعخذ تقم ነገር ይዝበካ ናይ ሓደ ሓውና ምኽሪ ድማ ንስማዕ ያስክ ደስ ስለዝበለትኒ አማኑዲ አይኮን አይፈለጥኩን ግን ምኽሩ በጣም ደስ ስለዝበለትኒ ንስማዕ ያ ፈጣሪ ሲወድ
የምትመካበትን ነገር ይነጥቃል እስክትደነግጥ ድረስ መግቢያ እስክታጣ ድረስ ሌላ የምትወደውን ነገር ሊሰጠን አምላክ ክፈትወካ ሁሉ እትፈትዎ ነገር ይዝወስደልካ መእታዊ ክሳብ ትስእን ጊዜ ወይ ድማ መእታዊ ክሳብ ትስእን ዘለካ ወይ ድማ ንስኻ እትፈትዎ ነገር ይዝወስደልካ እዩ ስለምንታይ በናቱ ሓድሽ ነገር ክትጅምር ይዝደልያ አስተውዕል ህፃናት ኩሎም ተባሂልና ንህፃናት ዝንከባኸቦም መን እዩ ንሕና ደቁና ወለዶም እግዚአብሔር ድማ ንሱ ዝንከባኸቦም ውሉድ አሉ ዘልምበር ባዕሎም ንባዕሎም ዝንከባኸቡ ውሉድ በፍጹም አይደለም እዩ ንሱ ዘሐለሎም ውሉድ ይዝደሊ ለዚ መጽሐፍ እኮ ንሱ ያሐለልኩም እሞ ሐለትኩም ዘበለ ኩሉ አቡ ድቆ ዝበለ ስለዚ እግዚአብሔር ተራኾይና አምላኽካ ንሱ ዝንከባኸቦም ውሉድ ይዝደሊ አምላኽ ባዕሎም ንባዕሎም ዝንከባኸቡ ሰባት አይደለም እዩ ስለዚ በጎይታ ክንሕጎስ ይግባአና እዩ نقص الاسكبالو بورحي كل تخونتال صعدا طافي غزو بورحي سدرا يولم ابويم تاخودو من ناي سرك هيستي اتززلو 9 ساعات وي 11 ساعات زول حدا ليق اسنتي الناس او 9 ساعات وي اسكني يخبل اب حدا ورحي اسبيزاون تقلالو بچراشي تافتو دموزو يغزا تافت هاجر سوكت اسبيزا تغزا او دموزون كن زغزوم بعل او دامت كهاجر سوكت يزغزو زيتن طسمنون كافت هاجر سوكت زمص يزغزا مغنان كن كنده يغانن كولنيا حقي تزول زواسمين معراب شره هاجر سوكت بزحات كاب حمرا تفاناقول سدتني حصغوماتات زلوو هاجر سوكت بسورس نتافهم لغامس غدف سبحت خول اس تاي بليامي حضرو حزب الشرف يلوم زحضر شفر نايو عالم شفر مكينا لاتو نسوم زي كون زخفلو هاجر سوكت يزخفلو بمويا وددر زي كون زقصرس زمد زماد بيتسب زخونه ስለዚህ ናቶም ናይ ቅርብ ዘመዶም ተባሂለ ናይ ሚስጢር ሰብ ናይ ሊቃ ጳጳስ ሽፈር ተተኻኢሉ ካህን ተኮይኑ ዝመረጽ በጣም ዝገርም ይዙን በጣም ዝገርም አነ ናዘማ ቦዘራ መስማዕኹሲ ወላድ እንዴ هجريهم الله أنا نبلعه ولودا يتميم كريم كله خمي جري يسوع زبل حجز سنة فترة وانا أفكر اللني أفكر اللين من فساونا ترح لي يكون سلزي حدا ولادي ندوق قدمي زبل لا ندوق مسابل عدمان وعلو خايب لا مالتي ولد النات أمي ولاد سوق له قبل العجن አይኮንም ንሕና ነዚና ኦርቶዶክስ ንክርስቶስ ዳአላት ሰብ ኮምበር ንክርስቶስ አይትፈልጠና እንብል ክርስቶስ ኮም አይ ማህረንያ ተማሃሩ እምኔ ኮይሎ ካባይ ተማሃሩ ምሽሉ እስመ የዋህ አነ ወትሁት ልብዬ አነ የዋህ ልበይ ለዋህ የዋህ ልበይ ካትሁት ይላ ሐቀይ ስለዚ እዞም ናይ ጳጳሳት ጉድ እዚ ማለት እዩ ዘማ ቦድ ዛረቦ ዘሎ ምግናን ክመስል ግን ከመግናና ይኮነን ይብሉ ሐቀይ ሰባት ብጥምየትና ተወዱ ሆሎ እቶም ጳጳሳት ግን ከመይለም ነብሮም ዘሎ ይምነውና ዘሎ ባይደ ወይ እዚ አቦም ጥራሕ ይኮነን አብ ዓዳትና ሆነ አለ ንኹሎም እንኳ ክንልኩም ተጀና አነ ዝፈልጦም እንኳ ሓደ ክልተ ብሩኻት አሎ ግን እንደገና አብ ኦርቶዶክስ ጥራሕ ይኮነን አብ ብዘም ጴንጤና ባህልቱን አለ መሊ አፕሮቴስታንቱን አለ ኮም ዝገብሩ ገንዘብ ጥራሕ ናይ ደቅ ሰባት ገንዘብ ናይ ደቅ ሰባት ጅባ ዝቡርቡሩ ጥራሕ ፓስተራት ሐዋርያት ነቢያት አለው እዮም ግን እቲ መንፈሳውነት ሲ ወይ ድማ እቲ ናይ መንፈሳውነት ሐላፍነት ሲ ተረዲእና አለ ዲዩ ውሉድ እና ጠመየ ወላዲ ከመይሉ ንመይኒ ይበልዕ ውሉድ አኩርኳህ እና ደቀሰ ከመይሉ ወላዲ አፍርናስ ደቅሰ ይሐድር ከመይሉ ይኹለዚ ብኾሙ ዘይንግምቶ ጳውሎስ እኮ አነ በክርስቶስ ወለድኩኩም ይሉናል ሐቀይ ስለዚ ወለዶም ድማ ንሰብ ቆሮንቶስ ስለዚ ወለዶም እንታይ ከም ዝወለም እስከም በልኩም አብካላይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ካፈዲ 15 ስማ አነ አብክንዳኹም ዘለኒ ኩሉ ህይወታይ ወን ከይተረፈ አሕሊፈ ክህብ ሕጉሴ ፕራይስ ጋድ አነ አብክንዳኹም ዘለኒ ኩሉ ህይወታይ ወንኳ ከይተረፈ አሕሊፈ ክህብ
ሕጉስ እየ ጳውሎስ ህይወቱ ስለዘም ሰባት ዚያውዘም ክህብ በተሐጓሲ ማለት ዘለዎ ሁሉ ምስወድ ድማ ህይወቱ እንኳ ከይተረፈ አሕልፉ ክህብ ድሉይ ማለት እንደገና ኣብ ተሰሎንቄ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 2 ካብ 7 ከምዚ ይብል ሐዋርያት ክርስቶስ በሙኻና ከነኽብለልኩም ምኽኣልና ነርና እንተኾነ ከምታ ንናኣሽቱ ደቃ እትከናኸን አደ አማ አከልኩም ሩራሃት ነበርና ስለ እናፈቆኩም አዚና ስለ እናፍቅረኩም ስለ ዝኾና ገዛ ህይወትና ድማ እንበር ወንጌል አምላኽ ጥራይ አይኮናን ከነካፍለኩም እንምነዝ ነበርና ረኻ ስለ እናፈቆኩም አዚና እናፍቅረኩም ስለ ዝኾና ገዛ ህይወትና ድማ እንበር ወንጌል አምላኽ ጥራይ አይኮናን ከነካፍለኩም እንምነ ዝነበርና አዋቴ ነትዕዮና ጻዕርና ማለት ናሓደ እኳ ከይነኽብደሉ ኢልና ለይትን መዓልትን እናዓየና ወንጌል ከምስበኽናልኩም ትዝክርዎ ይኹን ደኸና ጳውሎስ አገልግሎት ማለት እዚ ጳውሎስ እዚ ዓይነት ወንጌል እዩ ነጊርና ነዚኻ ተመሰሉ ቺያየ በከማ አነ ተመሰሉ ክርስቶስ ከምታ አነ ክርስቶስ መሰሉ ኮን ስኻትኩም ማና አይመሰሉ ይልና ስለዚህ ናሓደ አገልጋሊ ሓላፍነት ማለት እዚ ነገሩ ግን ናይ ዞም ጳጳሳት ጉድ ዝነግረና ዘሎ ዘማቦ ዝነግረና ዘሎ ድማ እዚ ንሰምዖ ዘለና እዩ እዚ ድማ ፋክት እዩ እዚ ሓቂ ምግናና አይኮነን ስለዚህ ንክርስቶስ ብዝግባእ ፍለጥ አንተ አማኒ ናይ ማንም ተመራሓይ አይትኹን ናይ ማንም ተመራሓይ አይትኹን ናይ ማንም ተኸታላይ አይትኹን ናይ መንፈስ ቅዱስ ተኸታላይ ኩን ብዝግባእ መጽሐፍ ቅዱስ ክትፈልጥ ጻዕር ደኻላ ሓንቲ ቪዲዮ ስከሪአኩም እዚም ፖሊሲዮም አይ ቲንክ ኣብ ጀርመኒ ይመስለኒ ኣብዚ ቅንያት እዚ ብጣዕሚ ሃሩር በርቲዑ ስለ ዘሎ ልዕሊ ዓቀን ኮይኑ ስለ ዘሎ ፀሓይ ማለት እዩ ፖላይስ ናብቲ ደገ ኸይዶም ናብቲ ደቂ ሰባት ተኣኪቦም ዘለዉ ኸይዶም እንታይ ገብለው ብማይ ገረም ዝግጭዎም ዘሎ ማለት እዩ ይኸውለዎም ብማይ ገረም ነቲ ህዝቢ የዝሕልዎ ኣለዉ ቁርብ ትንፋስ ይመልሱሎም ምክንያቱ በጣም ሃይ ስለ ዝኸደ ማለት እዩ ህዝቢ እዞም ፖላይስ ናይ ህዝቢ ጓሳ እዮም ሓቀይ ህዝቢ ማለት ናይ ሓንቲ ሃገር ጓሶት እዮም እዞም ፖላይስ ናይ ጀርመን ይመስለን ድማ ህዝቦም ክጓይሱ ስለ ዘለዎም እንታይ ገብለው ንህዝቦም የለምልምዎም ኣለዉ የተርክስዎም ኣለዉ የርሕስዎም ኣለዉ ቁርብ ትንፋስ ይመልሱሎም ኣለዉ ሓላፍነት ማለት እዚ እዩ ريهم نحنا إنا أبنت نكون جبانا أتوم أمنتن بحال مالتي أتوم سبقتن بحال مالتي أتوم ب AI زمرحو عالم زي كونس أتوم ب original intelligent بنا إجزي أبير فلتت بنا إجزي أبير حسب إن مرح بحالتي إنا إذا تقول رزق نقول جبانا جن تجلابيتش وقدمتني كون دهرتها 5 حالة تجلابيتش خوين زلريخ ተገላብጥሽ በዚህ ፓስተራት በል ነቢያት በል ሐዋርያት በል ጅቦኦም በገንዘብ ከመልኡ ገዝኦም ገንዘብ ኩናመልኡ እቶም ዘገልግሎም ድማ ከጠሚን ከሐሙን ኮለው ክጭናው ኮሎም ሶይሎም ይሪኦም ጳጳሳቱን ኮሙ ነቶም ህዝቦም ሶይሎም ይሪኦም አለው ዓለማውያን ግን ታገውለው ተመልከቱ ስለዚህ ህዝብና ለመጽሐፍና በዝግባእ ነፍለጥሞ በደስታ ነበር ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይግል መድኃኒ ሀገር ካትቀበል لما أنت ذي يقدمك الله ኢየሱስ ክርስቶስ ስለ ኃጢአት ካልሞይቲ ስለ ጽድቅ ካልማ ተንሲ ጸጋን ሰላምን ናይ ጎይታዬና ኢየሱስ ክርስቶስ ምስ መንፈስካ
ይኹን ንዓኹ ወላ ሓፍተይ ሰላም